نیب ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ ہوار اے دگہ ملزمان بری کتگ انت۔ ایشی ءَ چہ ساری شاہد خاقان عباسی ءِ ہلاپ ایل این جی ریفرنس ءَ چہ دستبردار بوگ ءِ فیصلہ کتگ۔ نیب ءِ نیمگ ءَ چہ ریفرنس ہلاس کنگ ءِ فیصلہ میرٹ ءِ سرا کنگ بوتگ۔ زانگ بہ بیت ہمے کیس ءَ 2019 ءَ شاہد خاقان عباسی ءَ دزگیر کتگ۔ نیب ءَ قومی ہزانگ ءَ 21 ارب ءِ تاوان داتگ۔ نیب ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ ہوار اے دگہ ملزمان بری کتگ انت۔ ایشی ءَ چہ ساری شاہد خاقان عباسی ءِ ہلاپ ایل این جی ریفرنس ءَ چہ دستبردار بوگ ءِ فیصلہ کتگ۔ نیب ءِ نیمگ ءَ چہ ریفرنس ہلاس کنگ ءِ فیصلہ میرٹ ءِ سرا کنگ بوتگ۔ زانگ بہ بیت ہمے کیس ءَ 2019 ءَ شاہد خاقان عباسی ءَ دزگیر کتگ۔ نیب ءَ قومی ہزانگ ءَ 21 ارب ءِ تاوان داتگ۔